атака правым флангом у Лестера.
اونهایی که همیشه گزارش‌های مستقیم ما را از طریق شبکه‌های ورزش و فوتبال پیگیری میکنند، دعوت میکنم من یکایک شما را به تماشای یکی از جذابترین بازی‌های هفته در لیگ اولی، دیدار دسته‌های رگارتا دست ترسونزاده و وخش بختر قرار است که امروز در دایره رقابت‌های دور ششم لیگ اولی این دو دسته بین هم بازی نخستین را برگزار کنند و این رقابت در ورزشگاه خانگی دسته رگارتا دست در تالکو آرینا برگزار می شود و ما شما باشیم البته که امکان داریم رفت این رقابت را به طور مستقیم از طریق تلویزیون فوتبال تماشا کنیم. کارگردان اینجا برای ما هیئت دسته رگارتا دست رو پیشنهاد میکند. بعضی از بازیگران اساسی این دسته امروز در هیئت تیوتی قرار دارند و شاید بعدا ما در قسم دیوم ببینیم با میدان آمدن اونها رو. و خوب مشکل کادری چندان زیاده حالا در دسته رگارتا دست دیده نمی شود. اساسا اون فوتبال بازانی که برای تیم علیشیر توختایف در کار است همه آماده‌اند برای رقابت بر مقابل دسته وخش و این هم تیم وخش که حالا در جدول لیگ اولی در صدر جدول با کسب 10 امتیاز پس از 5 دور رقابت ها قرار دارد و البته که دسته کلوب مرکزی ورزش ارتش دوشنبه نیز در جای دوم است با کسب 10 امتیاز، فقط از روی نشاندادها از وخش اندک عقب‌تر میماند و خوب استقلال باشد این حال در جای سوم از دسته رگارتا دست دسته هفتم جدول لیگ اولی است این حال با کسب 8 امتیاز پس از 5 دور رقابت ها و امروز برای بهتر کردن نشاندادها و نتیجه های خود این دسته البته که مبارزه خواهد برد. پیش از آغاز رقابت حالا من در مورد داورها خواهم گفت. در بازی امروز امیرجان خورکشف از شهر دوشنبه داور اساسی است، جورابک صدیقوف و کامران خیرالله‌زاده از ورزاب و دوشنبه یاوران داور هستند. نصرالله کبیرов از نورک داور چهارم است، گلمراد سعدالله از شهر دوشنبه در حجره ور داور اساسی است و حسن کریمов یاوری او است در حجره ور. گلافشان سرایeva باشد همچنین نفر است که نوارهای تکراری را برای داوران پیشنهاد خواهد کرد. خوب صدای اشتراکی داور مرکز امیرجان خورکشف بلند گردید و رقابت در خوب ورزشگاه تالکو آرینا بین دسته‌های رگارتا دست و وخش آغاز یافت. خوب میآید اکنون پررا ما به هیئت‌های دسته‌های رگارتا دست و وخش نظر میاندازیم. از هیئت دسته میزبان شروع میکنیم. شهاب‌الدین محمودزاده تحت رقم 1 27، دلیر امام نظرов، نازیم بابوجانов 13، رقم 2 عبدالصمد ملیک مرادov، رقم 66 اسیلبек تیمیرov، 4 بختیار قلندرov، 88 عبدالرحمن نازیمov، فیومبا ژوزف، رقم 44 رقم 6 دوید اتسام، تحت رقم 11 فریدون دولتov و ضربه دوستان ارجمند اینجا حساب شده می شود اما افساید گفته شده در همین حالت. تحت رقم 11 فریدون دولتov و رقم 99 نگولو ابومو. صحنه تکرار این وضعیت رو میبینیم. در ارسال این توپ البته که افساید بود، هم در حالت اول هم در حالت دوم. در هر دو وضعیت افساید دیده شد ولی به هر حال شاگردان ظریف عثمانov الکی از خود فعالی نشان دادن در آغاز این رقابت و این معنا رو دارد که آنها امروز از اول تا آخر همین گونه سخت و با شدت مبارزه خواهند برد بر مقابل دسته میزبان دسته رگارتا دست. سرمربی دسته رگارتا دست علیشیر توختایف است و حالا اکنون بینندگان ارجمند توجه میکنیم به هیئت دسته خوب وخش. ولی در این میان باید گفت که امیرجان خورکشف داور بازی امروزه حالا گلی زده فوتبال بازی وخش رو همین حالا سنجیده ایستاده است. مخلصان دسته وخش حالا در کنار ما شما هستند. اندخترش آنها از دوبار گل رو طلب دارند، گویا که این گل باید حساب کرده شود و امیرجان خورکشف هنوز انتظار باقی میماند در همین وضعیت. دوستان عزیز و ما هم در برابر داور انتظار قرار نهایی او خواهیم بود.
شاید امیرجان خورکشف به نزد اکرانی ور دعوت کرده می شود. بیاید با حیات دسته وحش نظر اندازه مکنون ما در این حالت. دمیترو فاسوف رقم 16 تا رقم 2 سیوشاس روروف سرگئی یاورسکی سینزا کاپیتان دسته رقم 3 تونی بیکاتال 9 میکیتا تاتارکوف افساید تصدیق می شود. بازیگر شماره 8 لیسون بابویف رقم 81 تویرجان تقویزاده 4 میروجدین روزیخوف رقم 10 بنجامین امپونسا بازیگر شماره 3 نوریدین امروخولوف و رقم 97 سرگئی اسکانیان. سرمربی این دسته ظریف عثمانوف است. شورای بازی دسته های رگرت دست و وحش من اینامیدین احمدزاده هستم. دوستان ارجمند این رو باید قید کرد که در اینجا اکنون کارگردان برای ما خط افساید رو عطا میکشد. بسیار عجیب و بسیار خوب. باید گفت که در حیات دسته وحش بعضی از تغییرات ها نسبت به بازی قبلی این دسته به نظر میرسد. نسبت به بازی که آنها در دور پنجم داشتند بر مقابل دسته سردار. علل خصوص در حیات اساسی به میدان آمدن میروجدین روزیخوف رو باید قید کنیم. بازیگر جوان و همگی 18 سال دارد و خیلی کم در این موسم بالا میبینیم که او مثلا از دقیقه اول به میدان بیاد. ولی امروز سرمربی با او باور کرد و در مرکز میدان این فوتبال باز رو از دقیقه اول به بازی آورد. مثلا محمد نسکوف در حیات احتیاطی قرار گرفت در این بازی و با جایش میروجدین روزیخوف با بازی آمد که حالا در اکران های ما شما از او قرار دارد. ضربه کنجی با فایده دسته وحش اینجا در اکران های ما و شما گل حساب شده است. یا نه این ضربه های کنجی است. بله من معذرت میخوام. کارگردان ضربه های کنجی رو برای ما در این حالت پیشنهاد کرد و در همین حال من هم به حساب بازی توجه کردم. ارسال از کنج میدان فوتبالبازان رگرت دست امکانیت ندادن. واقعا در بازی امروز حالا دیده می شود که چگونه وضعیت ورزشگاه تالکو آرینا خوب است و این میدان رو بسیار عالی آماده کردن برای این رقابت. همچنین این میدان که مطابق کرده شده است برای گذراندن این رقابت و از هر جهت دیگری که بگیم حالا امروز بسیار عالی به نظر می رسد. چمنی مخصوصا چمنی ورزشگاه تالکو آرینا که ورزشگاه خانگی در سر رگرت دست هم هست. پرتاب میلیک مرادوف از اوت خودی و دوباره با توپ قرار دارد در مرکز. توپ رو در اختیار دستش نگه داشت. این دیفوگر سال گذشته خطا نکنه مگر در حیات دسته سردار بازی میکرد و همزمان در حیات نورسانی تو 17 ساله تاجیکستان در جام آسیا برآمد کرد. بعدا در جام جهان رفت و اشتراک کرد زیر روبری مارکو راجینی و حالا اکنون او در حیات دسته رگرت دست کارنامه خود را آغاز کرد در فوتبال کسبی در فوتبال بزرگ و اینجا ادامه میدهد. حالا قاعده بازی بر مقابل نازیم بابا جانوف ایران کرده شد. بازی ادامه و بعد بازم قاعده بازی برنده شد در مرکز میدان. ارسال تو با خط حمله اینجا کاپیتان دسته بود بختیار قلم طرف که تو رو خواست یک بار به حمله روان کند. خب در خط هجومی دسته رگرت دست حالا بغیر از آن حملگرانی که هستند دلیر امام نظرف همچنین حملگری کنوری به میدان آورده شده است از طرف علیشیر توختایف سرمربی این دسته و او باعث وینگر از کنار بازی میکند.
در دور رقابت‌های لیگ عالی در دور ششم به غیر از بازی رگات داز و وخش که بازی مرکزی هفته عنوان داده می‌شود، باز بازی‌های جالب دیگر هستند، حتی خیلی زیاد. استقلال با خوجند مثلا یک زمان این دربی در لیگ عالی بود، کلاسیکوی فوتبالی تاجیک بود. دو سه موسم پیش اگر استقلال و خوجند بازی می‌کردند اونجا شروع ولوله در لیگ عالی برپا می‌شد. ولی حالا دسته وخش جای دسته خوجند رو گرفته است. مخصوصا موسمی گذشته ما دیدیم که وخش چگونه مقابلت کرد با استقلال تا آخر و در نهایت امکاناتی به قهرمانی رسیدن رو از دست داد و خودی دسته روشن کلوب همینطور، خودی دسته رگات دست همینطور که مثلا جام رو به دست آورد و یک موسم پیشتر تو با مرحله گزارشی لیگ چمپیون‌های دو رو یافت و بعداً در جام دعوت در لیگ دعوت شروع کرد. حالا دلیر امام نظرف با توپ قرار دارد. عجیب این است که این بازیگر بیشتر با پای چپ بازی میکند ولی امروز در کناری است که اونجا با پای راست بازی کردن موافق تر است. و بغیر از بازی دسته‌های رگارت از وخش استقلال خوجند همچنین بازی دسته‌های روشن و کلوب مرکزی ورزش ارتش رو میتوانیم ما علاوه قید کنیم که یکی از بازی‌های بسیار حساس در دور ششم از همین رقابت میشود. است روشن با خط دربی در ولایت سوخت، پرواز با اصیلات بازی میکند، سردار با برخشی، دو دسته‌ای که حیاتی خیلی جوان دارند با هم بازی خواهند کرد. این رقابت نیز از جمله بازی‌های حساس گفته میشود. خلاصه یک عالم بازی جالب و دیدنی این هفته مخلصان فوتبال تاجیک رو در پیش است. سولی طولانی با خط حمله دلیر امام نظرف تو رو در اختیار خود نگه داشت. پس او با عبدالصمد دیگه مراد فکنون نزاوت باید که تو رو بابوز دارد ولی صدای شکی داور را شنیدیم. اینجا چی روح داده باشد؟ خورکشف با کنار می رود. بوبویف حالا در زمین خوب از زمین حالا دوستان عزیز در همین برخورد حساب بوبویف با نازیم با بوجانوف میخواست رقابت کند اما او از پای افتید. اینجا دستگیری مخلصان رو ببینیم. اونها حسام بابویف رو دستگیری میکنند. حالا از حد احتیاطی دسته وخش و حرکت دست البته کسی آموده نمیشود برای بازی، مخصوصا از دسته وخش در این وضعیت باید که فکر میکنم بیشتر ما توجه کنیم که کسی آموده میشود یا نه. اکنون بازی ادامه می‌یابد دوستان ارجمند. عبدالصمد پرتابی و از اوت. مراد فرصت نوبتی بلند با داخل جریمه گل ضربه بود سر. تو بس پهلوی در روزا گذشت. ضربه رو فریدون دولتов اجرا کرد در این حالت. جهیشو بد نبود و ضربهش هم اما باید در این چنین وضعیت‌ها ضربه‌های دقیق پیش از همه در کارند تا اینکه مثلا یک
ضربه خوب و خوفناکی زده شود. بیشتر بازی در کناری راستی میدان ادامه دارد، آنجایی که عبدالصمد ملک مرادوف است و ما او را بیشتر در اکران های خود میبینیم. اینجا اشتباه کرد این بازیگر جوان در پرتابی اوت. توصیه های سرمربی رو میبینیم با کی؟ با مهروجدین روزیقوف. و تغییرات اولین در هیئت دسته وخش احسان بابایف از میدان گرفته می شود و با جای او از هیئت احتیاطی وارد رقابت میگردد کنستانتین چورنی. دیگر رقابت را ادامه دادن نتوانست این فوتبال باز احسان بابایف. البته او یکی از بازیگران خیلی مهم برای دستش محسوب میشد. توجه بکنیم به این وضعیت استانداردی که حالا با میان آمده است. ارسال توپ جانب جریمه گاه حرکت داده است. دروازه‌بان با پیش آمد و فکر میکنم بر ضد و قاعده بازی هم ویران گردید، اما به هر حال اینجا حالا اکنون بازی ادامه خواهد یافت. دقیقه از آغاز بازی در سایر گرد است و وخش پسی سر گردید و اینجا هنوز حساب 0-0 است. اکنون گمان میکنم همان یک مرحله معینی آموزشی پسی سر گردید در این رقابت. و دسته از اینجا و بعد اکنون همان بازی خاصی خود را نشان خواهند داد. تمیرف از کنار آمده است که توپ را به بازی درآورد. رقابت بیشتر در نزد جریمه‌گاه دسته وخش بود، ولی به هر حال دروازه‌بان در این وضعیت توپ را گرفت. هجوم نوبتی رگرد تدست میتواند از همینجا آغاز شود. دلیر امام نظرف گزارشی او در کنار، خیلی زیبا توپ را در اختیار دستش نگاه داشت. نازیم بابا جانف ارسال جانبی جریمه‌گاه و برمیگرداند اینجا بنجامین امپونسا. بله من از توپ را او در همین حالت برگرداند. ضربه نوبتی
با پای راست دلیر امام نظرов تلاش کرد برای اجرای ضربه، اما او موفق نگردید. فردون دولتov گزارشی او را می‌بینیم در کنار. امکانیت برای اجرای پاس است. پاس، ضربه و گل. دلیر امام نظرov نهایت در دقیقه 19 رقابت به زدن گل دست یافت و دسته رگارتا دست را در تالکو آرینا به پیش برآورد. مخلصان این دسته نیز امروز در ورزشگاه خانگیشان کم نیستند و آنها از تماشای چنین حالتها لذت میبرند. برخورد سعید مختار عظیموف را میبینیم با دلیر امام نظرov. همدسته او که این حال در حیات احتیاطی قرار دارد در این وضعیت. فریدون دولتov در کنار بسیار خوب بازی کرد و پس گل آوری او بسیار موفق بود. الشیر توختایف سرمربی دسته رگارتا دست حالا با شاگردان خود بازم دستورها میدهد که کی در کجا چگونه باید عمل نمایند. با حیث حملهگر کناری به میدان آوردن دلیر امام نظرov چنین برتری رو برای دسته رگارتا دست می‌آورد. ضربه به طور خاص اجرا گردیده دلیر امام نظرov را حالا ما می‌بینیم یک جا. دیفوگر خواست که اینجا پیش توپ رو بگیرد. در همین حالت تونی بیکتل بیاد بار دیگر ببینیم چگونه او ضربه را اجرا کرده. اینجا تصادفاً با پای چپی دلیر نیز توپ برخورده است، اما به هر حال به طور بسیار عجیب توپ بلندتر از زمین رفت. نه بیکتل نه دیمیتروف استوف دیگر نتوانستند که توپ را برگردانند. خورکشف اشاره میکند که آرام باشند فوتبال بازان. این گل است، فقط اینکه از روی قاعده باید که یک بار آن سنجیده شود بار دیگر در حجره ور. بازی ادامه بعد اکنون. بازی ادامه بعد 1-0 رگارتا دست به پیش برآمد در این رقابت دوستان عزیز و این همان بازی است که در آغاز آن وحش به زدن گل دست یافته بود، اما با سبب افساید آن گل بعداً حساب کرده نشد. حالا با تو بازیکن دسته وحش اسکانیان تلاش کرد برای رفتن به حمله در همین وضعیت، اما بختیار قلندرов پیش راهی او رو گرفت. Bartov is out. Melik Murodov. دوباره تو برازات با بازی می‌دارد و ارسال جانبی خط حمله ولی توپ از میدان بیرون گردیده بوده است. با پا برمیخیزد حالا ژوزف فئونبا. در همین حالت در همین وضعیت
ҳуҷуми навбатии дастаи вахш. ирсол ба дохили ҷаримагоҳ, зарба бу сар, дарвозабон Шаҳобиддин Маҳмудзода тӯбро баргардон дар ин ҳолат. баъд аз замон голе ки футболбозони вахш заданд онро ҳамчун голе ки аз офсайд зада шудааст довар ҳисоб накарду бекор кард. Дигар футболбозони дастаи вахш ҳоло бояд гуфт ки чандон бозии хуб нишон надода истоданд. аз майдон берон мешавад ва зарбаи кунҷӣ ба фудаи дастаи вахш ба миён меояд. ирсол аз зарбаи кунҷӣ аз кунҷи майдон бартараф мешавад ин вазъият ва як бархурди сахти дигар. қоидаи бозӣ вайрон шуд. қоидаи бозӣ вайрон шуд инҷо дӯстони азиз. таваҷҷӯҳ мекунем акнун ба ин зарбаи ҷаримавие ки ба миён омадааст. ирсол ба ҷаримагоҳ бартараф мешавад ин вазъият. Никита Татарков онҷо талош кард, ҳоло бошад боз як зарбаи кунҷии дигар. Шаҳобиддин Маҳмудзода баргардонд. дар ҳамин ҳолат тӯбро саҳнаи такрорро мебинем. ҳолати хавфнок ба миён омад ва зарбаи кунҷӣ. боз як ирсоли дигар буд аз кунҷи майдон. боз ҳамин ҳолат бартараф гардид. ду нафар аз пой афтиданд ва инҷо акнун довар ишора мекунад ки қоидаи бозиро бар муқобили дарвозабони дигар тараф вайрон карданд, аммо футболбози вахш низ ҳоло осеб дидааст. бахтиёр қаландаров инҷо бо довар баҳс мекунад. акнун дар он забони дастаи регатадаз бояд ки дубора тӯбро ба бозӣ дарорад.
Рақобат идома меёбад. ирсоли навбатӣ, зарба бузар ва гол! Тақрибан пас аз 10 дақиқаи голи задаи Далер Имомназаров ба задани гол даст меёбад Нуриддин Амрохонов ва акнун ҳисоб баробар карда мешавад 1-1. аз шаҳри Бухтар мухлисони дастаи Вахш низ ба Турсунзода сафар карданд ҷиҳати дастгирии дастаашон ва инҷо бо сар Нуриддин Амрохонов ба задани голи зебое даст ёфт. санаи такрорро мебинем. ирсол аз масофаи бисёр ҳам дур буд ба ҷаримагоҳи Регарта даст ва Бахтиёр Қаландаров ҳамчунин як дифогари дигар Нуриддин Амрохоновро танҳо гузоштанд. озодона бо сар ин бозигар тӯбро ба дарвозаи дастаи Регарта даст ворид кард ва дар ин ҳолат паси головарро Тоҳирҷон Тағоизода додааст. дарвозабони дастаи Регарта даст ҳоло инҷо аз нав тӯбро акнун ба бозӣ медарорад. рақобат идома меёбад. Регарта даст ҳоло дар нимаи майдони рақиб қарор дорад. аут. Далер Имомназаров дубора омадааст ки тӯбро аз аут ба бозӣ дарорад дар ҳамин ҳолат. бозигар ки аз ҳайати эҳтиётӣ ба майдон омад Константин Чёрни ҳоло дар ин вазъият талош дорад ки рафти ҳамлаҳои дастаи Регарро бартараф намояд. аммо талошҳои Далер Имомназаров ва Абдураҳмон Нозимов дар канор бисёр ҷиддӣ ба назар мерасад аз ҳайати дастаи Регарта даст. Катал ҳоло дӯстони азиз тарки майдон мекунад. Партов аз аут ва ҳолати хавфнок дар пеши дарвозаи дастаи Вахш. Фардион Давлатов тӯб аз майдон аз пои бозигари дастаи Регарта даст берун гардид. мубориза дар нимаи майдони Регарта аз Абдусамад аввалин шуда ба тӯб расид ва ин ҳолатро ӯ бартараф кард.
Фастов бо туп. Ҳоло расман дар мавсими ҷори ягона дарвозабоне аст дар чемпионати Тоҷикистон ки гол задааст. дар бозии даври чаҳорум хотиратон бошад, агар дар охири рақобат Фастов дастаи Вахшро аз бохт наҷот дод ва онҷо ба дарвозаи дастаи Саравшан бо сар гол зад ва ҳисоб 1-1 гардид. Тӯбрабои навбатии футболбозони Вахш. ҳамлаи навбатиро мебинем. Зарба ва Сканян ҷониби дарвоза рост нарафт. Зарбаи задаи ӯ бозӣ давом меёбад. дар маркази майдон бо топ қарор дошт бозигари шумораи 6 заъяти дастаи Регарта даст Давид Атсам. бисёр хуб ҳамбозӣ карданд. паси чандон хуб дода натавонист дар ҳамин ҳолат. талоши навбатии футболбозони Вахш. боз як зарбаи дигар ва дарвозабон Шаҳобиддин Маҳмудзода баргардон тӯбро. партоб аз аут. мурисони дигар тараз акнун фаул шуданд. Абдусамад тағоисода пасио топ дар ихтиёри дарвозабони дастаи Вахш аст. ҳоло бисёр ба ҷарима гол бисёр баланд ва туп аз майдон берун гардид. Насков ва туп расида натавонист. ӯро аз заъяти эҳтиётӣ ба майдон овард. сармураббии даста чанде пештар дидем ки аз майдон чӣ гуна гирифта шуд Тони Бикатал. Насков ирсоли ӯ
Янн анак баландтар, вале ба ҳар ҳол ба ҷои дар кори тӯбро равон кард ва зарбаи бисёр хуби тағои зода бо усули аҷиб ин ҷо зарба зад, аммо зарбаи задаш аз дарвоза баландтар рафт. Саҳнаи такрорро мебинем. дар умум бозигузори футболбозони вахш дар ҳамин ҳолат хеле зебо буд. ҳоло тағоизода бисёр фаъол аст дар ҳамин рақобат. Як паси головар ҳам дода лакай. зарбаи начандон хуби дарвозабони Регарта даст. Меликмуродов имрӯз ҳеҷ напартофта бошаду аллакай 10 аут партоб кард. Темиров Нурдин Амроқулов ба ӯ фишор овард ва маҷбур шуд ба ақиб таваҷҷӯҳ кунад дубора ин бозигар. Қаландаров ирсоли тӯлонию ба хати ҳуҷум. Давлатов ба тӯб расида натавонист ва дар ҳамин вазъият Яворский аввалин шуда ба тӯб расид. камтар аз 5 дақиқа дигар то анҷоми вақти асосии қисми аввал боқӣ мондааст. насхи фаспоя афтонда шуд ва бар зидди оқоидаи бозӣ вайрон гардид. тағоизода ирсолиу Темиров тӯбро зада ба аут фиристода. Дар ин ҳолат ирсол ба ҷаримагоҳ. тӯб аз майдон берун гардид. бисёр бад буд инҷо зарбаи задаи Бахтиёр Қаландаров. дарвозабон зарба назад, балки капитани даста кӯшиш кард зарба занад. ҳоло имконият барои дастаи Регар, зарба ва гол! бисёр ҳам голи зебон, голу Абомо бо як зарбаи сахту ҳадафрас дарвозаи дастаи Вахшро нишон гирифт ва Дмитров Астов дар ин вазъият аз дасташ дигар коре наомад. чаро аз дасти ӯ кор омад, ӯ ба тӯб расид ва ҳатто суръати тӯбро пастар кард, аммо қудрати баргардондани ин зарбаро надошт. ай бисёр зебо, гол зебо буд, аммо ҷашнгирии он аз гол дида зеботар. саҳнаи такрорро биёед бубинем.
طرف راست حرکت میکرد ولی ضربه رو به کنج چپ زد. از همین جهت برگرداندن توپ برای دیمیتروف استاف اندک دشوار شد. ولی اینجا دفاعگران هم گناهکارند که نتوانستند پیش روی گل و ابام را بگیرند. باز یک پرتاب دیگر از کنج میدان. برطرف شده اون حالت و در پایان نیمه اول فوتبالبازان وخش دوباره میخواهند که حساب برابر کرده شود. قاعده بازی را تیمی فیران کرد. حالا از کنار در همین حالت سیاوش اسرارov آماده است که توپ را به بازی درآورد. نه سیاوش اسرارov اینجا از نزد توپ دور رفت. اکنون ارسال به جریمه‌گاه بسیار بلند. یاورسکی اولین شده به توپ رسید. بختیار خلندرов این حالت رو برطرف کرد. روژنی روزیخوف و نهایت آوت با فوجه دسته حرکت است. و خب حالا بازی ادامه یابد. آخرین دقیقه وقتی اعلام کرده داور پسی سر می شود. زاگیر سال دیگر پس زمینی این بار بعد داخل جریمه‌گاه ریگر و در پایان نیمه اول این یک فرصت خوبه بود برای برابر کردن حساب. مراجدین روزیخوف پسیو ناسکاف باز یک پرتاب دیگر و توپ زده از میدان بیرون کرده می شود. پرتاب از اوت. یاورسکی راست به جریمه‌گاه توپ را روان کرد و
کوشش آخرین این فوتبالبازان وحش نیز به نتیجه به انجام رسید. صدای چکیدار مرکز بلند می‌گردد و با همین بازی بین دسته‌های خب رگات دست و وحش بعد از قسم اول با حساب 2-1 وفاد از رگات دست به پایان رسید. خب اندک استراحت میکنیم بعدا به قسم دوم این بازی برمیگردیم.
ба қисми дуюми бозӣ дастаҳои регартадаз ва вахш бармегардем. Баъд аз нимаи аввал дар ин рақобат ҳисоб 2-1 аст ба фоидаи дастаи регартадаз ва дастаҳо дар варзишгоҳи Талко Арена акнун қисми дуюмро оғоз мекунанд. дӯстони арҷманд, таваҷҷӯҳ мекунем ба нимаи дуюми ин бозӣ, нимаи дуюми ин рақобат. нозим бобоҷонов корти зард мегирад дар сониҳаҳои нахустини нимаи дуюм. Никита Татарков ҳамчунин корти зард мегирад. ҳоло ҳолати нофаҳмо дар оғози ин рақобат ба миён меояд ва саҳнаи такрорро мебинем. сармураббии дастаи вахш низ ба ин баҳс ҳамроҳ шуд ва корти сурх. ва корти сурх ба сармураббии дастаи вахш Зариф Усмонов. бисёр нороҳат ба назар мерасад ӯ ва маҷбур аст акнун майдонро тарк кунад. ҳоло ӯро аз майдон бояд пеш кунанд бо ин корти сурхе ки дорад ва ӯ рафту нишаст ба ҷои худ. коргардон хоҳиш мекунем ки вазъияти ба миён омадаро ба мо нишон бидиҳад. доваро сармураббиро чаро сармураббӣ рафт дар майдон нишаст бозам. доваро дар маркази таваҷҷӯҳ қарор дорад. баҳсҳо идома меёбад. дӯстони арҷманд, Зариф Усмонов ҳоло баҳсро дар ин вазъият идома медиҳад ҳамроҳ бо комиссари бозӣ имрӯза нозири бозӣ Ҷамшед Исроилзода. акнун бозӣ идома меёбад дӯстони азиз ва ҳоло мо фурсат пайдо накардем ки дар ин миёни ин ҳама гиру торҳо дигарбора ба ҳайатҳои дастаҳо дар қисми дуюм таваҷҷӯҳ кунем. имконият барои дастаи вахш зарба ва ту ба зароза баландтар рафт. як аз бозигарон аз пой афтид. футболбозони дастаи вахш эътироз мекунанд онҳо ба довар ки гӯё қоидаи бозӣ вайрон гардида бошад дар ҳамин ҳолат. ҷаҳиши футболбози Регар низ хавфнок ба назар мерасид. биёд аз ин зовия дид нигоҳ кунем. инҷо беҳтар метавонем ҳама чиро мо бубинем. баъд аз задани зарба буд, бархурде ки аз тарафи Давид Атсам буд. ба ҳар ҳол бархурди сахт буд фикр мекунам, ҳарчанд баъд аз зарба буд. аммо Амирҷон Хоркашев ҳоло ишора мекунад ба футболбозон ки ором шаванд. дар ҳуҷраи вар ин вазъият санҷида мешавад. дар ин миён мо ба ҳайатҳои дастаҳо дигarbora таваҷҷӯҳ мекунем. шоҳобиддин маҳмудзода рақами 1, таҳти рақами 27 Далер Имомназаров, Нозим Бобоҷонов 13, 2 Абдусамад Меликмуродов, Асилбек Темиров рақами 66, Зариф Усмонов ҳанӯз дар экранҳои мо шумост. таҳти рақами 4 Бахтиёр Қаландаров рақами 88, Абдураҳмон Нозимов 44, Феёмба Жозеф 6, Давид Атсам 11, Фаридун Давлатов ва таҳти рақами 99 Голо Абомо. ниҳоят сармураббӣ акнун аз майдон хориҷ карда шуд. баҳсҳои ӯ дигар фоидае накард ва саҳнаи такрорро мо бори дигар мебинем дар ҳамин ҳолат. албатта расиш инҷо
بود. هرچند ضربه اجرا گردیده بود الکای، ولی یک جایش خوفناک و یک رسیش با پای چورنی بود. داور میتواند این حالت رو با خود بران کنی و پینالتی جنبست کند. و در کنار دیگر سیاوش اسرارов با داوری چهارم باز رو ادامه داده شده است با نصرالله کبیرов در کنار دیگر. همین قدر مونده است که از حجره ور گلمراد سعدالله آمده با فوتبالبازان اینجا گفتگو کند و با آنها فهماند که چی حالت است و چی رویداد است در میدان. به نزد اکران ور دعوت کرده می شود امیرجان خورکشف برای دیدن صحنه تکرار همان حالت. خب میتوانیم ما از کدام یک طرف دیگر بار دیگر این حالت رو ببینیم در نوارهای سست کرده شده. حالا از اینجا ویدیت نشان داده می شود این وضعیت بعد از ضربه، اما جایشی خوفناک داور برگشت به میدان و قاعده بازی ویران شده است. بله اشاره میکند به نقطه اجرایش ضربه 11 متره و پینالتی به فایده دسته وحش. حالا حتسام کارت زرد میگیرد. وضعیت این دیفوگر رو حالا باید ببینیم. با حیاتی دسته وحش نیست توجه میکنیم. دمیتروف اسوف رقم 16، سیاوش اسرارov رقم 2، سرگئی یاورسکی 13، تحت رقم 3 تونی بیخطل بود از بازی گرفته شد. با جای محمد نسکوف تحت رقم 23 با میدان آمد. 9 میکیتا تاتارکوف تحت رقم 8 احسان باباєв بود که او هم در قسم اول آسیب گرفته از بازی گرفته شد و با جایش از احتیاطی کنستانتین چورنی وارد رقابت گردید. توی جون تقویزاده رقم 81 مؤلف پاس گل‌آور، 4 مهرجدین روزیخوف، بنجامین امپونسا 10، 30 نوردین امروقولوف و 97 سرگئی اسکانیان. سرمربی دسته ظریف عثمانوف بود که حالا دیگر رو در میدان نیست. با کارت سرخ داور رو از میدان خارج کرد. توجه میکنیم با این وضعیتی که حالا با میان آمده است دوستان عزیز. سیاوش اسرارov در نزد توپ قرار دارد. ضربه در اجرای سیاوش اسرارov و دروازه‌بان شهاب‌الدین محمودزاده تلاش کرد برای برگرداندن توپ اما موفق نگردید. 2-2 وحش دوباره به رقابت برمیگردد و اینجا عکس کی است؟ چرا من آن رو دیدن نتوانستم؟ شاید فرزندی سیاوش اسرارov بود. اکنون بیاید ببینیم که عکسی کی بود. سیاوش اسرارov و فرزندی او فکر میکنم. رسانه دسته وحش دوباره بیدار شدن. ضربه کنجی با فایده دسته حرکت است. حالا دقیقه دهم از در قسم دوم ولی هنوز بازی دسته ها به طور بسیار عجیب پسی سر شده ایستاده است. باباجانوف ارسال و جریمه‌گاه مقابل دیمیتروف اسوف. قاعده بازی ویران شده در این وضعیت.
ҳуҷуми навбатии дастаи вахш боз ҳам бенатиҷа ба анҷом расид. дар марказ на чандон паси хуб буд. ҳамлаи навбатиро мебинем. бенҷамин Ампонса инҷо пас дод, вале ӯ иштибоҳ ҳам кард. Давлатов иштибоҳи навбатӣ дар иҷрои Нголо. албатта дар қисми аввал як голи бисёр зебое ҳам зада буд ба фоидаи дастаи Регатадас. дастаашро пешсаф карда буд. ҳуҷуми навбатии дастаи вахш. ҳисоб ба ҷарима го. мисол навбатӣ боз ҳам ин бор сахттар ва ин бештар ба зарба монанд буд. бозӣ идома меёбад. бо бозигарони вахш боз ҳам футболбозони Регатадас дар қисми дуюм моло нисбатан оромтаранд. намедонам чӣ сабабе ҳаст. шояд ҳамин пеналте ки дар оғози қисми дуюм ба миён омад ба бозии дастаи Регатадас таъсири худро расонд ки ин даста ором аст. нисбат ба нимаи аввал хеле ва хеле ором аст. тими дафъ омодааст ки тӯбро аз аввал ба бозӣ дарорад акнун. партоб аз авт. яворст ки тӯбро аз майдон зада берун кард. бозигузори навбатии бозигарони дастаи вахш. қисми аввал мо бозии бисёр хуберо дар канори рости хатти ҳамлаи дастаи Регатадас аз тарафи Давлатов дидем. ҳоло ҳамлаи навбатии дастаи Регатадас оғоз мешавад. имконият барои идома бахштани ҳамла аст. пас ба дохили ҷаримагоҳ Давлатов. Сиёвуш Асроров чӣ гуна ин ҳолатро бартараф карда. паси Нголо ба Фаридун Давлатов бисёр ҳам хуб буд ва Давлатов метавонист дар аввалин расиши худ аллакай зарба занад.
نمیدونم چرا اینجا خواست که دفاعگران رو فریب دهد. گل با پا برمیخیزد. اندک درد احساس میکند در پای خود. بازی ادامه می‌یابد اکنون. دست‌ها بازی رو ادامه می‌دهند اکنون. سال نوبتی جانبی جریمه گوهی ریگارتا دست میتوانست آنجا به میان بیاید. ولی اکنون این حالت هم به نظر رسید. باز یک پرتابی به نهایت بلند و کاملا توپ از میدان بیرون شد. سیاوش اسرارов بسیار خوفناک در دو داخل خوفناک بازی کرد. نازیم بابوجانوف در زمین خوب است. اسرارov کارتی زرد میگیرد. پای خود را بسیار خوفناک گذاشت. در حالت اول البته مقابل دولتوف هرچند این حتی میتواند کارت سرخ باشد. شاید توجه به اجرای ور میشود اکنون در این وضعیت. این حرکت سیاوش اسرارov باید در اجرای ور سنجیده شود. داور به نزد اکران ور فکر میکنم رفت که مخلصان ریگارتا دست صدایشان بلند گردید. عجیب اونجا سیاوش اسرارov اولا رقیب را زده از پای افتون بعداً به سر او رفت و سیاست کرد که برخیز بازی را ادامه بده. اما ببینید صحنه تکرار را ببینید چگونه جدی پای خود را گذاشت در همین وضعیت. این کارت سرخ است فکر میکنم. داور 100% میتواند کارت سرخ نشان میده. من نمیدونم امرجان خورکشف یا با بعد از مشورت با همکاران خود با گلمرود صدالله با نصرالله کبیرов و چه خلاصه میآید، ولی این فکری من است. داور برگشت به میدان. سیاوش اسرارov خودش احساس میکند که او را چی انتظار است. و حالا که کارت زرد دارد. نه اینجا مولا خورکشف اشاره میکند که نه مستقیم به پای بابوجانوف بر نخورده است بلکه رسیده گذشته است. شاید من اشتباه کرده باشم، اما اون چیزی رو که ما در اکران‌های خود دیده ایستادیم بسیار خوفناک است برای سلامتی یک فوتبال باز. خب من نظر خود را گفتم و اگر نظر من را با نظر داور قیاس کنیم، حالا نظر من یک طرف موند. و شما چی نظر دارید بینندگان ارجمند؟ شما در این مورد چی گفتن میتوانید؟ من البته میدونم که مخلصان وقت شما میگن نه آنجا چیزی نبود، حتی کارت زرد نبود، باید بازی ادامه بیابد، کارت زرد هم باید واسه سیاوش اسرارov نشان داده نمیشد. ضربه کنجی و فده دسته وخش بختیار قلندرov بحث میکنند. اصلا باید فوتبال بازان عصبهای خود رو اداره کنند. نمیدونم چرا حالا یک باره همه خود رو عصبی نشان میده در میدان. سال از کنج میدان ضربه نوبتی با سر توپ در رسید در روزافون است. گل با توپ رسیدن نتوانست. میروژدین روزیقوف اشتباه کرد اما دوباره توپ را به اختیار دسته وخش برگرداند. پس به مرکز. حالا در نیمه دومی بازی ما دلر امام نظرov را اینجا چندان فعال نمیبینیم. تغییرات میشود در هیئت دسته ریگارتا دست. بازیگر شماره
99 گل آبومو از میدان گرفته می شود و به جای او تحت رقم 9 امیر جان سفر وارد بازی خواهد شد. گل ها مؤلف یکی از زیباترین گل ها در بازی امروز از میدان گرفته شد و به جای او شطوره که بالاتر اشاره کردیم به جای او حضرت اتیوپی امیر جان سفر فوری رقابت گردید. اوت با فعالیت دسته بخش است بازم میکنید برای بکس و جمع رفتن هست. دولتov سرعت افزای او را میبینیم. این بار 3-6 را فوانی شده و تو میرسد یا نه؟ بله اما تو در اختیار فوتبال بازونی رگرت دست با خیمان نازیم بابا جانوف پاسیو امکانیت برای اجرای ضربه هست. نه اشتباه کرد در این وضعیت عبدالرحمن نازیموف. در این گونه وضعیت ها سید مختار عظیموف در کار است که او مثلا از چنین وضعیت ها ضربه زند. نازیموف ضربه زمینی امکانیت برای نازیم بابا جانوف پس با پشت پای و توپ در کجاست؟ توپ در داخل دروازه دسته وحش قرار دارد. بله با میدان آمدنی سفر دوستان ارجمند رفتی بازی دسته رگرتادز را دیگر کرد. مراتب سیوم دسته رگرتادز با پیش میبراید در این رقابت. 3-2 مخلصان دسته رگرتادز آنهایی که به ورزشگاه تالکو آرینا تشریف آوردن اینجا شادی و نشاط میکنند و آنهایی که نتوانستند امروز با هر دلیل با هر سببی که به این میدان بیان آنها نیز شادی و نشاط میکنند در برابر هر گلی دسته رگرتادز مخصوصا آنهایی که امروز بیرون از تاجیکستان قرار دارند و از طریق تلویزیون فوتبال این رقابت را تماشا کرده ایستادند. صحنه تکرار را میبینیم. پس با پشت پای خیلی زیبا بود. سفرف اینجا با احتمال زیاد به توپ نرسید بلکه در همین حالت بازیگر دسته وحش خودش توپ را به دروازه دسته‌اش وارد کرد. اکنون بازی ادامه می‌یابد. دقیقه 69 رقابت. حساب 3-2. باز یک برخوردی دیگر کی 3-6 را بازم اینجا. بله اما امیر جان خورکشف حالا اشاره میکند که بازیگران دیگر به نزد اون نآیند. صحنه تکرار را بار دیگر میبینیم. خلاصه داور اینجا میتواند به قرار بیاید که کارت زرد نشان بدهد یا ندهد. نفهمی بین فوتبال بازان اکنون به میان میآید.
خب دوستان ارجمند، گل به نام خودی فوتبالبازی دسته وحش نوشته می شود به نام امپونسا. ولی فی پسی آخرش گلی خودکار است و این قاعده بیان کنی سیاوش اسرارов از نگاه داور تا اون حد نبود که اونجا مثلا کارت زرد نشون میده داور و بازی ادامه می‌یابد. دسته وحش یک نفر کمتر نیست در میدان. هرچند فوتبالبازان رگات داز و مخلصان رگات داز این رو خیلی زیاد می‌خواستند. با قطعیت امرجان خورکشف حکمی میکند. اشاره میکند که از موقع درست به توپ بازی رو وارد شود. دلر ضربه زمینی در اجرای او و توپ در دست دروازه‌بان است. دمیتروف استوف ضربه در اجرای دروازه‌بان. اسرارов پرتافت جنوبی بود از اوت. حمله نوبتی دسته رگات داز. گزارش رو میبینیم. امپونسا دوباره توپ رو به اختیار دست خود برگرداند. دلر امام نظرف بود که اونجا توپ رو از دست داد. یاورسکی و کنار می رود برای توپ رو به بازی در آوردن. در همین حالت برطرف شد این حالت. قاعده بازی بیان شد یا نه؟ داور اکنون صدر شکل رو بلند کرد و تقاضی‌زاده درد شدید رو در پای خود احساس میکند. اما قاعده بازی بیان نشده است اینجا. از احتیاطی دسته وحش سه فوتبالباز یک باره ناموده میشوند برای به میدان برآمدن. پیش از همه فتح‌الله سنت‌الله اسماعیلov و باز یک بازیگر دیگر حیطف بود اگر خطا نکنم. مبارزه در پیش دروازه رگات داز ادامه دارد. ضربه و توپ از دروازه بلند رفت. چورنی بود که کوششی ضربه زنی کرد اما موفق نگردید. قاعده بازی بیان شد یا نه؟ نه. و خب بیشتر از 15 دقیقه دیگر تا انجامی وقتی اساسی بازی دسته های رگات داز و وحش باقی میماند. تغییرات ها اکنون در حیاط دسته وحش. مهرجدین رازیخف از میدان گرفته می شود و جای او فتح‌الله فاردی بازی گردید. تحت رقم 2 سیاوش اسرارov از میدان گرفته می شود. و معلوم است که خیلی عصبی است و همین خود داور رو از این طرف سرمربی رو از میدان میگیرد. تحت رقم 14 بکمراد حیطف فاردی بازی شد و تغییرات سیوم
Натло Исмоилов аз эҳтиётӣ ба майдон омад ба ҷои Сергей Сканян. бозӣ идома меёбад акнун. рафти бозӣ андак оромтар шуд. баъд аз ин ҳама гиру дорҳо, баъд аз ин ҳама нофаҳмиҳое ки буд, қоида бозӣ вайрона шудааст. магар инҷо на довар бозам ишора мекунад ки бозӣ идома биёбад. масъулуҷуми навбатии дастаи регатадаст танҳо то ба маркази майдон идома ёфт. вахш дар ҳамла аст. партоби навбатӣ ба ҷаримагоҳ. ҳуҷуми навбатии вахш. бахтиёр қаландаров аз майдон афтид ва бар зидди ӯ қоидаи бозӣ вайрон карда шуд. дасти ӯро зер кард Татарков дар ин вазъият. хуб инҷо ба бозигари дастаи регата даст кӯмак карда мешавад. дар ҳайати эҳтиётӣ дастаи регата даст ҳоло дар умум медонед киҳо шомил шуда буданд. абдулло шарипов, амирҷон сафаров ялакай ба майдон омад. диловар шоғаниев, саид мухтор аземов, артур принц, сормон ғиёсов, озодбек панҷиев, шерзод маҳмадиев ва легрант такам северин. ҳоло акнун дар идомаи рақобат сармураббии даста алишер тухтаев киҳоро ба майдон меорад. тағйиротҳо дар ҳайати дастаи регата даст. бозигар шумора 11 аз майдон гирифта мешавад ва бозигар шумора 27 далер имом назаров ва фаридун давлатов. аз ҳайати эҳтиётӣ таҳти рақами 70 шерзод маҳмадиев ба майдон мебарояд ва таҳти рақами 20 озодбек панҷиев. боз як тағйироти дигар ҳам ҳаст онҷо. далер имом назаров муаллифи голи аввалин аст дар бозии имрӯза. ва ҳамчунин таҳти рақами 13 нозим бобоҷонов тарки майдон мекунад. ба ҷои вазъияти эҳтиётӣ бозигари шумораи 74 вазъияти эҳтиётӣ сормон ғиёсов вориди рақобат шуд. дар дақиқаи 80-уми майдондорӣ тухтаев якбора 3 бозигарро иваз кард.
дарвозабон тӯбро ба бозӣ даровард ва ҳоло мухлисони дастаи вахш худи футболбозони ин даста дар ин ҳолат нигарони онанд ки вақт сипарӣ шуда истодааст. фишор меоранд боз ҳам футболбозони меҳмон. бахтиёр қаландаров дар маркази майдон тӯбро гирифт ва баъдан онро аз даст дод. қоидаи бозиро бахтиёр қаландаров вайрон кард. рақобат идома меёбад. Сунатло Исмоилов гузариши зарба на чандон хуб ва дарвозабон тӯбро баргардон. Ампонса пас ба канор. ҳуҷуми навбатӣ боз як зарбаи дигар ва тӯб аз майдон берун шуд. Аут ба фоидаи дастаи Регарта даст. қоидаи бозӣ вайрон шуд бар муқобили Чорни. рақобат дар маркази майдон. Аут ба фоидаи дастаи Регарта даст асоло. хотиратон бошад агар дар даври гузашта дастаи Регарта даст дар даври панҷум ман дар назар дорам бар муқобили Хуҷанд дар сафар бисёр бозии мушкил дошт ва ниҳоят бо ҳисоби 0-0 он бозӣ ба поён расид. Аммо Вахш ғалаба кард ва бо касби 3 имтиёз Сардорро шикаст дод. дастаи дигарро аз шаҳри Турсунзода ва ба садри ҷадвал баромад бо касби 10 имтиёз. дар ҳамон рақобат агар Регарта даст бар Хуҷанд ғалаба мекард бо ҳисоби минималӣ, пас Регарта даст баъд аз бозии даври панҷум дар садри ҷадвали Лигаи Олӣ метавонист мавқеъ бигирад. аммо чаро ки ишора кардем онҷо бо ҳисоби 0-0 бозии дастаҳо ба поён расида буд. ҳуҷуми навбатии Вахш Абдусамад Меликмуродов тӯбро аз майдон зада берун кард. дар ин ҳолат аут ба фоидаи дастаи меҳмон аст. охирин ғалабаи Регарта даст дар даври чаҳорум буд бар муқобили Ҳосилот. Яворский партоби ва зад ба ҷаримагоҳи Регар ва тӯб аз майдон берун шуд. дар даври чаҳорум рӯзи 11 апрел 2 ҳафта пештар Регарта даст дастаи Ҳосилотро бо ҳисоби 1-0 шикаст дода буд дар хонаи худ ва он яке аз охирин ғалабаҳои даста ба ҳисоб меравад. пештар аз он парвозро бо ҳисоби 1-0 шикаст дода буд дар даври сеюм. дар даври дуюм бошад аз Истиқлол бо ҳисоби 1-0 шикаст хӯрд ва дар даври аввал дастаи Регарта даст бо Равшани Куллоб мусовӣ бозӣ кард. ҳоло мавсим дар Лигаи Олӣ бисёр ҷолиб оғоз шуд. ҳамин тавр ҳам идома хоҳад ёфт.
بینابتی دسته رگارتا دست زالو برطرف کرده شد. ناسکوف پارتوبیو در پایان این بازی دست وخش حالا بیشتر مبارزه میبرد برای با پیروزی رسیدن و یا حتی اقل از باخت خلاص شدن. اما از یک طرف وقت کم باقی مانده از طرف دیگر دست رگر نیز برای نگاه داشتن برتری خود مبارزه رو سخت‌تر میکند، جدی‌تر و ادامه میدهد. بازی در مرکز میدان ادامه می‌یابد. پس با کنار خود بازی ویران شد ولی توپ در اختیار فوتبال بازون وحش باقی ماند. داور هم اشاره کرد که بازی را ادامه داده میتوانند آنها. توپ از میدان زده بیرون کرده شد اکنون. کاپیتان دسته یاورسکی است اینجا. حالا با فوتبال دسته وحش دکتران کمک میرسونند. فیومبا از نزد مربیان دستش برگشت. علیشر توختاєв فالو اشاره میکند که در دفاع باید شاگردانی او چگونه بازی کنند. چند نفر در کجاها قرار بگیرند. خود بازی را فوتبال باز دسته وحش این بار ویران کرد. مردینم را خلاف یکی از مؤلفان گل هست و در این حالت دو عصبی بود به خاطر آنه که حمله دستش قطع گردید. عبدالصمد ملک مرادوف ضربه در اجرای او. آخرین ثانیه‌های وقت اساسی بازی حالا جریان دارد. سنت‌الله اسماعیلوف این بار از پای افتید. اوت و فایده دسته وحش گفته می شود. بازم امکان ثبات توپ. این اما موزیگر است که به طوری دروازه دسته خود گل زده بود و اینجا برای جبران کردن آن اشتباه تلاشش را بیشتر هم میکند. فایده بازی ویران کردید. مخلصان دسته رگرتا دست را بودید چگونه شماره‌شان زیاد است.
صدای دروازه‌بان رو ما میشنویم. امیرجان سفرов رو اشاره میکند که موقع درست رو اشغال نماید. و مخلصان دسته بخش باشد از این وضعیت گل را انتظارند. ارسال به جریمه‌گاه. از دست رفت این فرصت. فیومبا اوت با فایده دسته ریگارد دست گفته شد. والا 7 دقیقه علاوه گردید. البته 1 دقیقه پس سر شد. یک بازی بسیار دشوار شد برای هر دو دسته ها، مخصوصا برای دسته ریگارد دست. Dobra bojna با بازیگران ریگارد دست. پس و کنار حمله با سرعت دست ریگارد رو میبینیم. پس و داخل جریمه‌گاه و فرصت از دست رفت. در چندین وقت اخیر این یکی از حمله های کمچین دست ریگارد دست بود که آن رو استفاده بردن نتوانستند. در نهایت باز هم فوتبالبازان این دسته در این حالت باز یک حمله دیگر. اینجا اشتباه بود از طرف عبدالرحمن نوزیموف در اجرای پاس. هجوم نوبتی در اجرای فوتبالبازان وحش. امکانیت است ضربه و دفاعگر با یک صدگذاری نوبت را برطرف کرد. ریگارد از یک حالت بسیار خوفناک رها شد. اوت با فایده دسته میزبان است. صحنه تکرار را میبینیم. تیمیروف از پای افتید و کی بود که این حالت را برطرف کرد؟ این بختیار قلندرов بود مگر؟ حالا این کاپیتان دسته ریگارد است که آسیب گرفت بعد از برگرداندن اون توپ. حالا نقاب خود را گرفته است. پرتاب از اوت. مزمان با فایده دسته ریگارد است. بازی دوام یابد. دقیقه پنجمی علاوه کرده دوباره است پس سر می شود. و بازی بعدی دسته ها اگر توجه کنیم در دور هفتم دسته ریگارد دست با مهمانی برقچی حصار خواهد رفت و باز هم یک بازی زیبای دیگر ما شما رو در پیش انتظار است و تیمی وحش باشد بازی دوری آینده خود را بر مقابل استقلال برگزار میکند. یک بازی بسیار دشوار هم می شود برای این دسته. ریگارد از روز یکمی مای بازی خواهد کرد. دسته وحش باشد روز سیوم مای بر مقابل استقلال بازی خواهد کرد. امکانیت برای نوریدین امرقلوف ولی او ضربه زد که اصلا خودش هم نفهمید چی شد دیگه. اوی
سرمربی دسته وخش رو کارگردان پیدا کرد برای ما. کدام یک گوشه از ورزشگاه حضور دارد و رفتی این بازی رو دیده شده است. حالا نماتی دسته رگرتا دست صحبت داخل جریمه گو امکانیت است برای زدن حتی یک گل دیگر، ولی فرصت را از دست دادن بازیگران دسته رگرتا دست وگرنه آنها با دلی پر میتوانستند که اکنون این بازی را جمع بست کنند. قلندرف پس او به مرکز میدان با توپ فوتبالبازان وخش خود بازی ویران گردید. این آخرین فرصت برای دسته وخش است. در بازی با سرافشان در چنین حالت بود که دروازه‌بان این دسته آمده بود، ولی اینجا نه. ارسال توپ جانب جریمه‌گاه رگر و توپ در میدان نگه داشته می شود. با همین دوستان عزیز اکنون صدا داشته که داوری مرکز بلند گردید و بازی بین دسته‌های رگرتا دز و وخش در دوره رقابت‌های دور ششم لیگ عالی مملکت در ورزشگاه تلخ آرینا به پایان رسید. دسته رگرتا دز با حساب 3-2 در یک بازی مشکل رقیب خود دسته وخش را شکست داد. اکنون رگر به جای اول برآمد با کسب 11 امتیاز و این میتواند موقتی باشد، چون که کلوب مرکزی ورزش ارتش استقلال و تا خوجند حاصلات حالا بازی‌های خود را دایر نکردند. تبریک میگم این غلبه را به کل مخلصان دسته رگرتا دز، تبریک میگم این غلبه را به آنهایی که رگرتا دز را مخلصی کردند و از طریق تلویزیون فوتبال این بازی را تماشا کردند. اینجا ما گزارش مستقیم خویش را به انجام میرسانیم. من اینام‌الدین احمدزاد با جمع همکاران تکنیکی هم بازی را برای شما پیشنهاد کردیم. تا دیدارهای دیگر سربلند و موفق باشید. خیر.